گوادر ڈی سی آفس کے مین گیٹ کے سامنے لاپتہ لالا رفیق کے لواحقین کا احتجاج۔ ان کی بہن کے مطابق رفیق لالا کو گزشتہ 3 سال سے لاپتہ کیا گیا ہے۔ اگر انہوں نے کوئی قصور کیا ہے تو انہیں آئین و قانون کے مطابق عدالت میں پیش کیا جائے۔ واضح رہے کہ ڈی سی آفس کے سامنے ان کے بوڑھے والد نے بھی وائس آف مکران سے باتیں کی اور اس دوران چونکہ ڈی سی خود موجود نہیں ہے، اس لیے گوادر ڈپٹی کمشنر آفس کے سامنے لالا رفیق کے لواحقین کے ساتھ انتظامیہ میں ایڈیشنل ڈپٹی کمشنر ڈاکٹر عبدالشکور اور ایڈیشنل ڈپٹی کمشنر ریونیو بوہیر دشتی نے مذاکرات کر کے ایک ہفتے کے لیے احتجاج موخر کر دیا۔ دیگر افسران اور حق دو تحریک کے جنرل سیکرٹری حفیظ کیازئی اور دیگر سرکاری افسران نے دھرنے پر بیٹھے خواتین کو یقین دہانی کی کہ جمعرات تک ڈی سی آئیں گے تو اس معاملے کو حل کرانے کی کوشش کریں گے۔ اس طرح دھرنے پر بیٹھی خواتین نے دھرنا ختم کیا۔ ما استے لالا رفیق ءِ گوارم، ما استے لالا رفیق ءِ واسطہ دھرنا ءِ واسطہ نشتگیں ڈی سی مرچی آفس ءِ دیما۔ ما استے بازیں جاگہ دھرنا داتا، استے لالا رفیق 22 تاریخ ءَ دسمبر 2023 ءَ چست کنگ بیتا، شپ ءِ 11 بجے ٹیما۔ اور چی سراج بیکری سے دیما چی آئی چک دیما آ چست کنگ بیتا، گمبرے گاڑی ءَ۔ ما بازیں جاگہ مطلب دھرنا داتا، نلیٹ ءِ دھرنے ءَ بھی ما شتگی داتگی بیتگی۔ اور دو رندا ما سی پیک ءِ روڈ بند کتا، رمضان ءِ ماہ ءَ ہم ما روڈ بند کتا، ما استی مولانا ہدایت الرحمان ءِ کرا بھی شتگی۔ اور جب ما ایم پی بھی نہ بیتا، نی ایم پی بھی وانگو شتگی۔ اور ما پیسریگی ڈی سی ءِ کرا بھی شتگی، انیگی بھی ڈی سی واسطہ ما وداری نشتگی، بلے آ ڈی سی نی ادا نہ شدو، چی کوئٹہ شتا۔ مطلب ما ہر جاگہ کہ میں استی تاوان مستیں، ہر جاگہ مارا ذریعہ ملتا، مارا آسرے ملتا، ما سجے جاگہ شتگی۔ گوادر ءَ مطلب سجے جاگہ شتگی، ہر جاگہ مطلب مارا چیزے بیتا آسرے، ما وتی براتے مطلب گپ کنگے واسطہ شتگی کہ مارا مئے براتا گناہ آخر میار چی؟ اور استے میڈیا دیما پیش بدارے، گپا بکنے، ثبوت بکنے، پیش بدار کہ میار انتی۔ مطلب کہ ہر جگہ فورس آخر چی واسطہ چست کننتے، بازینے بھی چست کتگی۔ منی برات سال پورا دننگتا میار گناہ ہچ بھی دیما نیتکا۔ شما میارا چیزا دیما بیارے، پیش بدارے۔ اے میار مشا منی برات اے میار کتا۔ جب کہ شما کرا میار نہیں، شما کرا ثبوت نیستی، میڈیا مطلب شما کرا ہچ کہ نیستی، شما وسر وت بے گناہ مردم چی واسطہ چست کت کنے؟ اما یک مطلب کہ کاروالے روزگارے تو نندے آئی چست کنے۔ ہمیں ہمشی لوگ حالا بے بچار، ای جن چکانی حالا چیزاں بچارے۔ انی سال بھی آئی چکانی پت دا، چکانی اچو عذاب بزگ آئی را۔ شما مردم کائیتے چاریتے۔ ہر جاگہ مطلب مارا کمکی ملگے، ما سجے روگے۔ انی ما ڈی سی دیم the استاد نشتگے کہ ڈی سی استی گپ تران میں گما بکن، گپ بکنتی۔ اور مارا پکا مطلب حالی بدا کہ واقعی اے ٹیما درکئے مارا یک آسرے بدنتی۔ ما ہمے آسرے ءَ نشتگیں مرچی سجے روچ ما ہرچ مطلب مارا کوششی بھی مارا ہمیکا کوشش وتی براتے واسطہ ہر جاگہ نندی ہمیکا وہد بھی ما نندی۔ اور ما ڈی سی مطلب آفس ءَ باز رندا شتگی اور باز جاگہ اور مطلب کہ مئے برات ءَ اگر غلطی چیزے اگر بیتگی گڑا کوٹا پیش بکنتی۔ اور باز جاگہ مطلب دھرنا گم بیتا، گوادر تو گم دھرنا بیتا، ما نام داتا، تربت ءَ ما نام داتا، ڈاکٹر ماہرنگ ءَ مئے نام برتا دیما داتا مئے براتے۔ مولانا ہدایت الرحمن ءَ دپتر ءَ اگہ بچاری، اے یک روچی بھی نہیں، مردم نماز اگہ قضا بھی، بلے مئے استی روگ دپترانی قضا نبی، ما ہر روچ روتی، مئے پت بھی بزگی پیرینی اپی ما روتی، ہمیں آسرے دپترانا نشتہ کہ مارا یک آسرے بولی۔ جب کہ مارا آسرا نہ گندے، ما مجبور بیں کئے سڑکانی سرا نندے، دپتر انت کس وش نہ نی چک مارا گونا بزگی کہ ما نشتگی روچ سرا سوبی گینے۔ یکی بیتی میں ما گپے بکا، یک تاوان بدے، جب کہ بلوچ بلوچ ما مانگا دست بندی کنے، بلوچ میں گون بیائیں تے تاوان بدیاں تے درست مارا تاوان بکا، میڈیا سجے جاگہ منت۔